اعوذ باللہ من الشیطان الرجیم۔ لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله في شيء إلا أن تتقوا منهم تقاة ويحذركم الله نفسه وإلى الله المصير۔ جوڑ مکنت مسلمان کافراں وتی دوست بغیر مسلماناں، و ہر کس کہ چو بکنت، آئیا گوں اللہا ہچ وڑیں نسبت نیست، بلے اے کہ وتا چہ آیاں یک وڑیا رکینگی ببی۔ اے اجازت ہما مسلمانانی واسطہ انت کہ آ دارالکفر بزاں کافرانی ملکا نندوکاں کہ اگاں آیانی سرا انچیں وہدے ببی کہ بید گوں کافراں دوستی کنگا آ دگہ راہ نگندنت، گڑا پہ آیاں جائز انت کہ چہ وتی زبانا وتا آیانی دوست ظاہر بکننت، بلے چو مبیت کہ اے ظاہری دوستی دلی دوستی تہا بدل ببی۔ و اللہ ترسینیت شمارا چہ وتا و اللہ گورا روگی انت۔ قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله ويعلم ما في السماوات وما في الأرض والله على كل شيء قدير۔ بگوش کہ اگاں شما چیر بدیت وتی دلیگاں یا ظاہرش بکنیت، اللہ اش زانت۔ زانت ہرچی کہ ماں آزماناں ہست و زمینا، و اللہ ہر چیز سرا قدرت داروکیں۔ يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا ويحذركم الله نفسه والله رءوف بالعباد۔ ہما روچا کہ گندیت ہر مردمے ہرچی کہ آئی نیکیں کتگ دیم پہ دیما، و ہرچی کہ آئی بدیں کارے کتگ، تمنا کنت کہ دریگتے آئی و آئی گناہانی درمیانا دیریں دوراہی ببی۔ و اللہ شمارا ترسینی چہ وتا، و اللہ سک مہربان انت پہ وتی بندیاں۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ بگوش کہ اگاں شما اللہ ءَ دوست دارگ لوٹ ئے، گڑا منی رندگیری ءَ بکن ات، اللہ شمارا دوست داری و شمئے گناہاں بخشیت و اللہ مزنیں بخشوک و مہربانے۔ اے آیت ہمے رہشونی ءَ کنت کہ اللہ ءِ دوستی ءِ لوٹوک اگاں وتی دعوی ءِ تہا پہ دل انت، گڑا آئی ءِ رہبند ہمش انت کہ ہر میدان ءَ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ رندگیری ءَ بکن۔ افسوس، صد افسوس کہ مرچی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دوستی ءِ دعوی کنوک باز آں، بلے آئی ءِ پہ دلیں تابعدار سک کم آں۔ گیشتریں مسلمان شرک و بدعتانی تہا دزگیر آں و اے مستریں سبب چہ قرآن و حدیث ءَ دیری انت و چہ آیاں رہبری نزیرگ انت و چہ آیاں رہبری نزیرگ انت، دریگتے کہ اے چیز آیانی فہم ءَ بیتکیں، سمجھ ءَ بیتکیں۔ قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين۔ بگوش کہ رندگیری ءَ بکن ات اللہ ءِ و رسول ءِ، نی اگاں دیم اشتاپ دات، گڑا بے شک کہ اللہ دوست نداریت کافراں۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ عمداً بزاں زانت ءِ وت صحیح حدیث ءِ نہ منگ کفرے۔ امام بخاری ءِ استاد اسحاق بن راہویہ گوشیت، ان من رد حدیثا صحیحا عنده من النبی فقد کفر، ہر کسا یک صحیح حدیثے نہ منت، بزاں آئی ءَ کفر کت۔ پمیشا ہما مقلدین حضرات کہ حق زانگ و فہمگا پد رند انگتا صحیح حدیثاں پہ وتی امامانی نیمگا نامینتگیں گپانی ہاترا ویل کننت، یل کننت، آ اے چیز تہا شر فکر بکننت کہ اے باز ترسناکیں راہے و اے چیز مردماں پہ کفرا سر کن، ہنچو کہ اے آیت ہمے نیمگا رہشونی کنت۔ اللہ مسلماناں ہدایت بدنت۔